ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. ۋەتەندىشىم، بۈگۈن چىسلاغا 2023-يىل 7-ئاينىڭ 3-كۈنى. ئەتىگە دۈشەنبە، ۋەتەنداش. بۈگۈنكى ۋەزىيەت توغرىسىدا گەپ قىلساق، ئىككى كەلىمە. مەسىلەن، نېمە دەيدۇ دېسىڭىز، ھازىر ئۇكرائىنا، شۇنداقلا بېلاروسىيە، شۇنداقلا ۋاگنېر گۇرۇپ، يەنى ۋاگنېر ياللانما قوشۇنى ئوتتۇرىسىدا يەنە بىر مەسىلە، مەسىلەن، ۋاگنېر گۇرۇپپىسى بېلاروسىيەگە يۆتكەلدى ياكى بېلاروسىيە پىرېزىدېنتى لۇكاشېنكو قوبۇل قىلدى، ئورۇنلاشتۇردى، قەيەردىدۇر بىر يەردە بۇلارغا ھەربىي بازا قۇرۇپ بەردى دېگەن ئىدۇق. ئەمدىلىكتە بۇ مەسىلە ئۇكرائىنا پىرېزىدېنتى زېلېنسكىينىڭ نەزىرىدە بۇ چېگرا. مەسىلەن، ئۇكرائىنا بىلەن بېلاروسىيە چېگراسى تەخمىنەن 250 كىلومېتىر ئارىلىق، 230 كىلومېتىر ئارىلىقتىكى چېگراكەن، ۋەتەنداش. چېگرانىڭ ئۇ تەرىپىدە، مەسىلەن، ئۇكرائىنانىڭ شىمالىي تەرىپىدە ئوسپوۋىچى دەيدىغان رايوندا ھازىر ھەربىي بازا، تاشلىۋېتىلگەن ھەربىي بازا باركەن، بۇ ھەربىي بازىنى ۋاگنېر گۇرۇپ ياللانما قوشۇن روسىيە قوشۇنىغا بەرگەن گەپ. بۇنىڭغا قارىتا ۋلادىمىر پۇتىنمۇ قوشۇلغان گەپ ھەم بېلاروسىيە پىرېزىدېنتى لۇكاشېنكو قوشۇلغان گەپ. ھازىر بۇ يەردە سۈنئىي ھەمراھنىڭ سۈرەتلىك تارقاتقان خەۋىرىگە ئاساسلانغاندا، قاتار-قاتار تىزىلغان ئاپئاق چېدىرلار، يەنى ھەربىي لاگېرلار قۇرۇلغاندەك. ئاندىن بۇ يەردىكى ئەسكىرىي قىسىم، مەسىلەن، قوشۇنلارنىڭ، ياللانما قوشۇنلارنىڭ سانى 8000 ئەتراپىدا. ئەمدى بۇ يەردە زېلېنسكىينىڭ ئەنسىرەۋاتقانلىقى، ئاندىن زېلېنسكىي يۈگۈرۈپ بېرىپ، بۇ چېگرا رايونغا يېقىن جايلاشقان يادرو ئېلېكتر ئىستانسىسى بار ئىكەن. شۇ يادرو ئېلېكتر ئىستانسىسىنىڭ زالىغا كىرىپ ئولتۇرۇپ، شۇ يەردە تۇرۇشلۇق ئۇكرائىنا چېگرا قىسىملىرىغا يىغىن ئېچىپ، بۇ خەتەرلىك، بىز بۇنىڭغا دىققەت قىلىشىمىز كېرەك دېگەن مەزمۇندا سۆزلىدى. يەنى ۋاگنېر گۇرۇپنىڭ بېلاروسىيەنىڭ ھەربىي لاگېرىدا ياكى بېلاروسىيە تەمىنلىگەن ھەربىي لاگېردىن ئۇكرائىناغا ھۇجۇم قىلىشنىڭ ئالدىنى ئېلىشىمىز كېرەك، دېدى. لېكىن بۇ يەردە ھۇجۇم قىلىدۇ، قىلمايدۇ دېگەن گەپ ئوتتۇرىغا چىقمىدى. بۇ ئىش، مەسىلەن، ۋاگنېر گۇرۇپنىڭ بېلاروسىيەدە ھەربىي بازا قۇرغانلىقىنى 6-ئاينىڭ 30-كۈنى سۈنئىي ھەمراھ ئىسپاتلىدى ۋە بۇ سۈنئىي ھەمراھ ئىسپاتلاپ، بۇنى شۇ يەرلىك گېزىتلەر، ئۇكرائىنانىڭ شۇ يەرلىك گېزىتلىرىگە مەلۇم قىلدى، دوكلات قىلدى، ۋەتەندىشىم. ئەمدى ئامېرىكىدا بىر بىلىم خەزىنىسى، ئۇرۇش ئەھۋالىنى تەتقىق قىلىدىغان بىر بىلىم خەزىنىسىنىڭ ئېيتىشىچە ياكى ئۇنىڭ كۆرسەتكىنىدەك، ۋاگنېر قىسىملىرى بېلاروسىيەدە ئۈچ لاگېرغا توپلاندى دەيدۇ. بۇ بىرلا لاگېر ئەمەس. بېلاروسىيەدە مۇشۇ لاگېر ئەتراپىدا يەنە ئۈچ لاگېر قۇرۇلدى، شۇ يەرگە توپلاندى دەيدۇ. بۇنىڭدىن پىرېزىدېنت زېلېنسكىينىڭ ئەنسىرەشلىرىنىمۇ كۆرۈۋالغىلى بولىدۇ. ئۇكرائىنانى، يەنى، كەچۈرۈڭلار، بېلاروسىيە تەرەپ ۋاگنېر گۇرۇپنى مۇشۇ لاگېر بىلەن تەمىنلىدى دېگەن گەپ. بۇ نۇقتىدا بېلاروسىيە پىرېزىدېنتى لۇكاشېنكو بىلەن روسىيە پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىننىڭ گېپى بىرمۇ؟ مەسىلەن، ۋاگنېر گۇرۇپ بېلاروسىيەگە چېگراغا توپلىنىپ، ئۇكرائىنا چېگراسىغا، ئۇكرائىناغا تەھدىت سېلىشى مۇمكىنمۇ؟ بۇ ۋەقەنىڭ تەرەققىياتى كېيىن ئوتتۇرىغا چىقىدۇ، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. بۇ ئىككىنچى گەپ دەپ تۇرايلى. ئۇنىڭدىن كېيىن يەنە بىر گەپ نېمە دېسىڭىز، ھېسابتا ھازىر ئىككىنچى بىر مەسىلە دەپ ئوتتۇرىغا چىقىرىدىغان خەۋىرىمىز، مەسىلەن، جۇڭگونىڭ دۆلەت مۇداپىئە مىنىستىرى لى شاڭفۇ، خەۋىرىڭلار بار، بۇ يىل 4-ئاينىڭ 16-كۈنى موسكۋانى زىيارەت قىلدى. رەئىس شى جىنپىڭ 3-ئاينىڭ 20-كۈنى موسكۋانى زىيارەت قىلدى. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بىلەن كۆرۈشتى. ئەمدىلىكتە بۇ كۆرۈشۈپ بولغاندىن كېيىن، ئەمدى لى شاڭفۇ مۇشۇ كۈندە، يەنى 7-ئاينىڭ 2-كۈنى ئەتراپىدا بېيجىڭدا روسىيە فېدېراتسىيىسى دېڭىز ئارمىيەسىنىڭ قوماندانى، بۇ كىشىنىڭ ئىسمى يېۋى مىنوۋ دەپ ئاتىلىدىكەن. يىۋى مىنوۋ بىلەن كۆرۈشتى. يىۋى مىنوۋ دېدى، شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىنىڭ ھەربىي مانېۋىرىنى داۋاملاشتۇرىمىز دېگەندەك قىلدى. ئۇنىڭدىن كېيىن روسىيە ۋە جۇڭگو ئارمىيەلىرى بىرلىشىپ چارلاش ئېلىپ بېرىش، بۇ مەسىلەن، ھاۋادا ئايروپىلان ئارقىلىق، دېڭىزدا پاراخوتلار ئارقىلىق، بۇ بىر رەسمىيەت، ھە، كېلە، قوشۇلدۇڭمۇ؟ ھە، بۈگۈن مېنىڭ سېپىمگە كىرەمسەن دېگەندەك بىر گەپتىڭ، تۇرمۇشتىكى ئادەتتىكى ئەھۋاللار، دۇنياغا پوپوزا، ئۇنى بۇنى كۆرسىتىش. ئۇنىڭدىن كېيىن بۇ يەردىكى بىر ۋەزىيەت، يېقىندا رەئىس شى جىنپىڭ چۇڭشىڭ ئارىلى دېيىلىدۇ. خىتايدا مەن بۇنى كۆپرەك ئوكناۋا دەپ ئېلىۋاتىمەن، راستمۇ يالغانمۇ بىلمەيمەن. ياپونچە بۇنداق ئەمەس، مەن چۇڭشىڭ دەپ ئېلىۋېرەي، ۋەتەنداش. ئۇ قايسى ئارال ئىكەنلىكىنى بىلمىگەندىكىن. چۇڭشىڭ ئارىلىدا ياشاۋاتقان ياپونىيە ياكى تېررىتورىيە زېمىن بىرلىكىنى ئاساس قىلىپ، مۇشۇ ئارالنى ئاساس قىلىپ مۇستەقىل بولۇش كېرەك، دېدى. رەئىس شى جىنپىڭ، سىز ھازىر ئويلىشىدىغان مەسىلە، ئۇيغۇرىستاننىڭ تارىختا قۇرۇلغان دۆلىتىنى ياكى 40-يىللاردا، 20-ئەسىرنىڭ قۇرۇلغان دۆلىتىنى ئەسلىگە كەلتۈرۈش مەسىلىسى، بۇ كاتتا گەپ. سىز ئەۋۋەل بۇنى ئويلىشىڭ، رەئىس شى جىنپىڭ. بۇ چۇڭشىڭ ياپونىيە تەرەپتىكى ئارالغا كېلىپ، بۇ گەپنى قىلسىڭىز، بۇ ئۆزىڭىزگە ياراشمايدىغان ئىغۋاگەرچىلىك بولىدۇ. ئىغۋاگەرچىلىكمۇ بىر دۆلەت ئىغۋاگەرچىلىك قىلغاندا يارىشىدىغان بولۇشى كېرەك. مەسىلەن، شۇنىڭغا نىسبەتەن، ئىغۋاگەرچىلىككە نىسبەتەن شۇ دۆلەتتە شۇ سۈپەت بولۇشى كېرەك. ئىغۋاگەرچىلىك قىلىشقا نىسبەتەن شۇ دۆلەت شۇ كۈچ، دۆلەت كۈچى بولۇشى كېرەك. ئىغۋاگەرچىلىك قىلىشقا شۇ دۆلەتنىڭ شۇ سەۋەبى، ئاساسلىرى بولۇشى كېرەك. ئاندىن ئىغۋاگەرچىلىك قىلسىڭىز، مەسىلەن، ياپون دېڭىزىدىكى چۇڭشىڭ ئارىلى مۇستەقىل بولۇشى كېرەك دېگەن گەپ. مۇشۇنىڭدىن كېيىنلا جۇڭگو ھۆكۈمىتى ھايت-ھۇيت دېگۈدەك روسىيە دېڭىز ئارمىيەسىنى چاقىرىپ ئەكېلىپ، بىر نەچچە ھەربىي پاراخوت ياپونىيە دېڭىزى ئەتراپىنى چارلىغاندەك بولدى. مەسىلەن، چۇڭشىڭ ئارىلى ئەتراپىنى چارلىغاندەك بولدى. بۇنىڭدا دېمەك، ئىككى دۆلەت جۇڭگو، روسىيەنىڭ ھەربىي كېلىشىمى، يەنى بىرلىكتە مانېۋىر قىلىش، بىرلىكتە چارلاش، مەيلى ھاۋادا، مەيلى دېڭىز. مۇشۇ ھەرىكەتلەر، ۋەتەندىشىم. ھازىر ئەمدى لى شاڭفۇنىڭ بۈگۈن بېيجىڭدا دەل مۇشۇ يىۋى نېمە، يىۋى مىنوپ دەيدىغان دېڭىز ئارمىيە قوماندانى روسىيەنىڭ قوبۇل قىلىشى، بۇ بەلكى ئامېرىكىغا قارشىلىشىش، غەرب دۇنياسى بىلەن قارشىلىشىش، ئاندىن بۇ يەردە ماۋزۇ نېمە دەپتۇ دېسىڭىز، مانا مۇنداق. دۆلەت مۇداپىئە مىنىستىرى لى شاڭفۇ روسىيە دېڭىز ئارمىيەسى قوماندانى بىلەن كۆرۈشۈپ، ھەربىي مۇناسىۋەتلەرنى كۈچەيتىپ، ئامېرىكا ۋە غەرب دۇنياسى بىلەن قارشىلاشماقچى بولدى. ئاشكارىلا شۇنداقمۇ؟ ياكى ماۋزۇ شۇنداق قويۇلۇپ قالدىمۇ؟ ماۋزۇنىڭ قانداق قويۇلۇپ قېلىشى بىلەن بىزنىڭ ئېتىبارىمىز يوق، لېكىن سىلەرگە سۆزلىگەندە شۇ ماۋزۇنى شۇنداق چۈشەندۈرىمىز. ئەگەر شۇنداق ئىش بولمىسا، بۇ خەۋەرگە ماۋزۇ ئۇنداقمۇ قويۇلمايدۇ. مۇشۇ ئاي، مۇشۇ كۈندە، مۇشۇ يىلدا، مۇشۇ 21-ئەسىردە روسىيە بىلەن جۇڭگو بىرلىشىپ، ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن قارشىلاشماقچىما؟ ئامېرىكا، روسىيە، جۇڭگو، روسىيە بىرلىشىپ، غەرب دۇنياسى بىلەن قارشىلاشماقچىما؟ يارىشامسىز جۇڭگو كومپارتىيەسى غەرب دۇنياسى بىلەن ياكى قارشىلىشامسىز؟ بۇنى بەلكى دۇنيا سىزنىڭ ئالدىڭىزغا تاللاش سۈپىتىدە قويۇپ بولدى. ئېغىزدىن چىقارمىغان بىلەن تاللىۋال جۇڭگو كومپارتىيىسى دەپ بولدى. سىز ھازىر تاللاش پەيتىدە تۇرۇۋاتقان پارتىيە. جۇڭگو كومپارتىيەسى مۇشۇ ئىشلارنى ئەمدى نېمە دەپ چۈشەندۈرۈشنى بىلمىدۇق. ھازىر لى شاڭفۇ نېمە دېدى؟ 20-كۈنى، 3-ئاينىڭ 20-كۈنى رەئىس شى جىنپىڭ، ئۇنىڭدىن كېيىن پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن كۆرۈشتى. شۇلارنىڭ يېتەكچىلىكىدە سىلەر بىلەن بىزلەرنىڭ ئوتتۇرىمىزدىكى ھەربىي ئىشلارغا ئائىت بارلىق ساھالاردا ھەمكارلىق كۈچەيدى، بۇندىن كېيىن كۈچەيتىشىمىز كېرەك ۋە ھاكازا ۋە ھاكازا. مۇشۇ سەۋەبلەر، ۋەتەنداش، ئاشۇنداق دېدى، ئاشۇنداق ئۆتتى دەيلى. بۈگۈنكى سىلەرگە سۆزلەيدىغان ۋەزىيىتىمىز مانا مۇشۇ ئىككى. يەنى ئۇكرائىنا، ياللانما قوشۇن ۋاگنېر گۇرۇپ، بېلاروسىيە، پىرېزىدېنت زېلېنسكىي، ئاندىن روسىيە دېڭىز ئارمىيەسى قوماندانى يېۋمىنوفنىڭ بېيجىڭدا پەيدا بولۇشى ۋە لى شاڭفۇنىڭ يۇقىرىقى گەپلىرى. بۇ بۈگۈنكى ۋەزىيەت ھەم بۈگۈنكى سىلەرگە سۆزلەيدىغان بىر پارچە لېكسىيە دەيمىز، ۋەتەندىشىم.